بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك آمين مخرن مناسي رسيان زسقوم زي بلوم يهادمو تصادق أنقنا كم شدن أنبسا يتبعو بسر أبسا هاقرسي حلقاتا يبزحو بسالا أستوعالن طوانيان سبقنا هالواتا ينوح نمسكن زج أنقد خاص كمتي دمسيسو انجراز خلق زنابيو مفرس تحقين رسياني نسوهم حلو تحققنا يواقعوهم اكيات سواسي كان عنا ايستوعلن اتومن اكزابير زدلي وقنا كله يستوعلو كابتي بتقواي مقدي زخيد هابتامسي نبز بنتهنا زملالس دخا يحيش نحقي زحلوس استوعالي ولديو مسحاشاشات زمحازوقنا نبقو يحفرو اتي بزي قبا ربحان حرطان جنزبو زبزح نتي نمساخين زرح رحالوم يكبلو اتي حقي كي سمعلو ازنو زملس صلوتو كوا فنفنيو اتي نقنعاتا قاقيو نا اوكي مقادي زأتهم بعلو آب قدقادي ودق اتهم فتسومات قنا سناي كورسو يوم هابتام سبت ابوانيا زخوانا يمسلو قناخا او مرازلو دخا يعزبو صادقان تتعوتو عبي خبري خون رسيان لعل انتبلوغنا سب يحبا قبنو الزخول اي سلطون اتيز زناززلو امو زحادقو قنا محرات يركب كل جيزة زفرح سب بتعيو لبو زتررقنا اب مكرا يودق او دخا هزبي زقز رسي كم زقوازم انبسان كم طموي دبنيو امرا زيبلو مسفن بزوح يقفع نفقت زسأل إقنا معلتاتو ينوح دم نفسي زخبدو سب كسع مقابري هادم حد أقوى أي عكتون بزي منك بزملالس يدحن بتقواي مقد زخيد قنا بقو يودق قراتو زكناخن انجراي تأقب ددحر منامن زسعب قنا شقري تأقب أو من سب أزي بارخ اتي كهبتم إلو زهوخ قنا كي تقاطع أي ترفن أدلو سناي أيكونن سم انتي قراس انجرا يبدل كفو زعينو سب كهبتم يغلطف شجر كم زوردو خا أي فلتن كابتي بلبز بلسان زك أوات أرسي اتي نسب زقسوس او دحار زبلت سموغوس يركب اتي كاب أبوون أديون زسرق أبو أمو حاتيات أيكونن زبل نسو محازا مطافئي إيو ربحا زهرف سب بأسي يلعل بإجزابير زئمن قنا يتأقب بلبو زئمن عشا أيو بطبب زملس قنا يملت ندخا زهب قل أي قدلون نتي أعينتو زأمتو قنا بزح مرقم يوردو رسيان لعل انتبلو سب يقبأ انت تأفقو قنا صادقان يعمرو اتي بزح تقسيس وكسادو زتر سب بدنقتي تفلق مدهانيتون يبلون صادقان انت عمرو هزبي يحقوس رسي انت سلطنقنا هزبي يسقرقر طبز فتو سب نبقو يحقوسو مسأ منازر زمحازوقنا گنزبو يودئ نقوس نهاجر بفرد يصنعا فتاو ممالج جاقنا يتفئ اتي نبس آيو زك اواترلو نأقارو مصاوديا يقبرلو عب قبن اكوي سب مفنطرا اللو صادق قنا إليل يبل يحقوسون صادق نقبن دخاتات يستوعلو رسي اقنا مستوعل ايفلتن ملاقز تسب كتما ينددو طبيبان قنا كراي ملسو طبيب مسعاشا انت تماغوتا ويك يخوري ويكا يسحق عرفت يبلون اتم مفسس تدم نفسهم سب يتسألوه قناعات قنا نفسو يدليو عشان كل كراءو يدرقحو طبنيا قنا يعاكتو يهدأون اتي بحاسوت تنزبل مكونن كلهم قلاؤو رسيانيهم دخان تقاعن يراخبو نعين تخلتيهم زبر اقزاوي هيريو اتي نمسكين بقنعنا زفردو نقص زفانو نحوار يتنع شوات ان تقسات ان تباويهب سدي زخادة ولاد قنان ولاديتو يحفر رسيان تبزحو قبان يبزح صادقان قنا ودقوتهم يرئيو نولدكا قطعيو امو كيعرفكا
ንነፍስኻ እውን ተድላ ክኾና እዩ ራእይ ኣልቦ እንተኾነ ህዝቢ ስዲ ይኸይድ ሕጊ ዝሕሉ ግና ብፁዕ እዩ ባርያ ምንም እኳ እንተ ኣስተውዓለ ኣይእዝዝን እዩ እሞ ብዘረባ ኣይቕፃዕን ተሃዊኹ ዝዛረብ ሰብ ዶ ርኢኻ ካብ ብኡኡስ ብዓሻ ተስፋ ኣሎ እቲ ካብ ንእስነቱ ጀሚሩ ብሕንቃቐ ዝዓበየ ባርያ ኣብ መወዳእታ ውሉድ ይኸውን ቆጣዐ ሰብ ባእሲ የልዕል ተነቃፊ ሰብ ሓጢአት የብዝሕ ንሰብ ትዕቢት የዋርዶ ብመንፈሱ ትሑት ዝኾነ ግና ክብረት ይረክብ እቲ ምስ ሰራቂ ዝሓብር ንነፍሱ ይጸልአ ንሱ መርገም ይሰምዕ ገለእ ከዓ ኣይገልጽን ንሰብ ምፍራሕ ኣብ መፈንጥራ የእቱ ብእግዚአብሔር ዝእመን ግና ኣብ ሓድሓን ይነብር ብዙሓት ሰብ ሞገስ ገዛእ ይደልዩ ፍርዲ ነፍሲ ግና ካብ እግዚአብሔር እዩ ሓጢአተኛ ሰብ ኣብ ቅድሚ ጻድቃን ፍንፍን እዩ እቲ ብቑኑዕ መገዲ ዝመላለስ ከዓ ኣብ ቅድሚ ረሲኣን ፍንፍን እዩ ብርግጽ ካብ ዝኾነ ይኹን ሰብ ኣነ ደንቆሮ እየ ኣእምሮ ሰብ የብለይን ጥበብ ኣይተምሃርኩን ፍልጠት እቲ ቅዱስ የብለይን ናብ ሰማይ ዝደየበ እሞ ዝወረደ መን እዩ ንንፋስ ኣብ ዕሙኽ ዝኣከቦ መን እዩ ንማያት ኣብ ክዳኑ ዝቆፀሮ መን እዩ እንታይ እዩ ስሙ ስም ወዱኸ እንታይ እዩ እዚ ዶ ትፈልጥ ኢኻ ቃል ኣምላኽ ብዘሎ ኩሉ እዩ ንሱ ነቶም ናብኡ ዝዕቀቡ ዋልተኦም እዩ ከይዘልፈካ ሓሳዊ ኮንካ ከዓ ከይትርከብሲ ናብ ቃሉ ሓንቲ እኳ ኣይትወስኽ ኣነ ክልተ ነገር እየ ዝልምነካ ክሳዕ ዕለተ ሞተይ ንአን ኣይትኽልኣኒ ፀጊበስ ከይክሕደካ እሞ እግዚአብሔር መን እዩ ከይብል ወይ ደኽየስ ከይሰርቕ እሞ ስም ኣምላኸይ ከየቃልልሲ ድኽነትን ሃብትን ኣይትሃበኒ ግናኸ በቲ ዘድልየኒ እንጀራ መግበኒ ከንቱነትን ሓሶትን ኣርሕቐለይ ምእንቲ ከይረግመካ በዳሊ ከዓ ከይከውንሲ ንግልያ ኣብ ቅድሚ ጎይታኦ ኣይትሕመዮ ነብኡ ዝረግም ነድኡ ከዓ ዘይምርቕ ወለዶ ኣሎ ረኽሰቱ ዘይተሓፀበስ ኣነ ንጹህ እየ ዝብል ወለዶ ኣሎ ዕቡይ ዝዓይኑ ኩሩዕ ዝቆላሕትኡ ወለዶ ኣሎ ንመሳኪን ካብ ምድሪ ንድኻታት ካብ ማእኸል ደቂ ሰብ ምእንቲ ክውሕጦምሲ ሰይፊ ዝስኑ ካራታት ዝኹርምቱ ወለዶ ኣሎ ዓለቕትስ ሃበኒ ሃበኒ ዝብላ ክልተ ኣዋልድ ኣለዎ ዘይጸግብ 3 እዮም እረ ይኣክል ዘይብሉስ 4 እዮም ሲኦልን ዘይወልድ ማህፀንን ማይ ዘይጸግብ መሬትን ይኣኽለኒ ዘይብል ሓውን እዮም እቲ ነብኡ ዘባጭዎ ነድኡ ከዓ ከይእዘዛ ዝንዕቓ ንዓይኒ ኳኳት ሩባ ክጉጥጉጥዎ ጨጫዊት ንስሪ ከዓ ክበልዕዋ እዮም ኣዝዩ ዝገርመኒ 3 ነገር ኣሎ እረ ዘይፈልጦስ 4 እዩ መንገዲ ንስሪ ኣብ ሰማይ መገዲ ተመን ኣብ ከውሒ መገዲ መርከብ ኣብ ማእኸል ባሕሪ መገዲ ሰብኣይ ምስ ቆንጆ ኣመንዝራ ሰበይቲ እውን መገዳ ከምኡ እዩ በሊዓ ኣፋ ሕብስ ኣቢላ ገለ እከይ እኳ ኣይገበርኩን ትብል ምድሪ ብ3 ነገር ተንቀጥቅጥ እረ ክትጾሮ ዘይትኽእልሲ 4 እዩ ባርያ እንተ ነገሰ ዓሻ እንጌራ እንተጸገበ እተጸልአት ሰበይቲ ሰብኣይ እንተረኸበት ገረድ ከዓ ንእምቤታ እንተወረሰታ ኣብ ምድሪ 4 ደቀቕቲ ኣለዉ ግናኸ ኣዝዮም ጥበበኛታት እዮም ጻጻ ሓይሊ ዘይብሉ ህዝቢ እዩ ግናኸ ምጉ ብሓጋይ የዳሉ ጊሕታት ሓይሊ ዘይብለን ህዝቢ እየን ግናኸ ኣባይትን ኣብ ኣኻውሕ ይገብራ ኣንበጣ ንጉስ የብሉን ግናኸ ብኣገባብ ሓቢሩ ይጓዓዝ ጠበቕ ብኢድካ መሓዙ ዝከኣል እዩ ግናኸ ኣብ ኣዳራሽ ነገስታት ይርከብ 3 ብጽቡቕ ኣካይዳ ይስጉሙ እረ ግሩም ጌሮም ዝራመዱስ 4 እዮም ካብ ኩሉ እንስሳ ዝብርትዕ ብገለ እኳ ድሕር ዘይብል ኣንበሳ ናውግእ ዝነቅል ፈረስ ዳቤላ ቀቅድሚ ሰራዊቱ ዝኸይድ ንጉስ ርግኦ እንተ ተሓቆነ ለኻየ ውፅእ
أفنجا أنت توقع دم يوت كمخا كراز قسقس بأس يلعل يمو رأسخا لعل أبيكا عشنت أنت جبركا ويس أنت حسبكا أفكا بإيدكا عبس أهي أتاودي أنت أتاولدي كرسي أنت أمو أتاودي مبصعي حيل خانا نستي مقدخا خانتن مطفاتي نقستات أيتخاب لومي إليه ستيوم حقي كيرسعو يأمو فردي كلهم قفعات كيلووتس ازي اي نقستاتن يو نقستات ويني كساتيو مسافنتي زسكر مستس ابي الو كبلو اي قبان برتع مستس نثينا بتفقات زغربة ويني كانتهم نفسهم التمررت سبات دعا هابو يستا امو دخنتو يرسع مكرأوها اي ذكر أب كندي عواس أب كندي إتوم تأجعي زيبلوم أفكا كفت بقنعنا فرد نشجورن نمسكينن بين أوزعلهم دقنيا سبيتس مني رخبة واقعا كاب كبر عنكي أسي يخبر لبي سواي إمنا إتوتوكا أي قارزن نسامل علميا سناي إمبر كفو أي تقبرون ساقرن لحس انتاتي عن تدلي تحقيسا خا بإيدا تعيين نسا كم مركب نقادو إيا كاب روحق مقوا تمتس قانا ليتي خلو تتنس أمو نسدرا بيتا مقوم تبوم نقرادا خا سسرحين تتحزن قرات تملكت أمو تعدقو بفرا دواكا آتخلت ويني تتكل حقا بحيلي عدا قلات ماكا تبرتع أقحو ندا تصبق ذخانة ترئي مبرهتا بليتي أيتأفئن أداوا مفتل يلعلا أصابعون قنين يحزا نشقرات إيدا تزرق حلوم نسقمات كا أداوا تسدلوم كلهم صدراء سب درب كدان يومو سلا صدراء بورتي أيتفرهن نرأسا من صافات تقبر كداون تاون بفتان جاكونيو سوايا أب دقة أب مأخل عبيتي عدي مس غمت مرؤيو صبو قمش أقليمات شيد مقنت نقاداي تبو حيلن كبرتن لبسا أيو نتي زمت معالتي تسحقو أفا بطبب تخفت تمرتي لوهات دما أب لسانا أيو نفرت بيتات تلو انجيرات هكي تايتبلعن دقايتن سوء برختي كايبلوا سوايا دما ብዙሓት ኣንስቲ ጽቡቕ ዝገብራ ኣለዋ ንስኸግና ንኹላተን ትበልጽ እየን ኢሉ ይንእዳ ጽባቐ መልክዕ ጠባይ እዩ ውቃበ ከዓ ከንቱ እዩ ንእግዚኣብሔር እትፈርሕ ሰበይቲ ግና ትንኣድ ካብ ፍረ ኣእዳዋ ሃብዋ ኣብ ደጌታት እውን ተግባራ ይንእዳ ኣሜን ስዋድ ለእግዚኣብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ዝወደቐ ዝነጠበ ኣፈ ትጉሃን መላእክቲ ተኣረመልና ኣሜን ኣሜን